ئەينى ۋاقىتتا سۋېدېندىكى، شۋېتسارىيەدە ئۇيغۇر مائارىپ بىرلىكىنىڭكى رەئىسى بولىدۇ. ئۇنداق بولسا، نىجات ئاكا، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بىراز ياخشىراق. ھەممىڭلار خوش كەپسىلەر. ۋاقتىمىز بىراز ئىسراپ بولۇپ كەتكەچكە ئۇدۇل باشلايلى. ھەرقانداق بىر نەرسىنىڭكى بىر قوزغاتقۇچ بىر نۇقتىسى بولىدۇ. بۇ داۋانىڭكىمۇ قوزغاتقۇچ نۇقتىسى، داۋانىڭكى بىر ئىدېئولوگىيىسى. بۇ نۇرغۇن قېتىمدا دېيىلدى، سۆزلەندى، ئەمما ئادەملەردىن سورالسا، شەرقىي تۈركىستان ئىدېئولوگىيىسى نېمە دېسە، ھەممىمىز ئاغزىمىزنى ئېچىپ تۇرۇپ قالىمىز ياكى بولمىسا ئۇنى مەلۇم بىر سۆز، جۈملىلەر بىلەن تەسۋىرلەشكە، ئىپادىلەشكە تىرىشىمىز. بۇ شەرقىي تۈركىستان ئىدېئولوگىيىسى دېگەن نېمە، بۇ داۋانىڭكى ئاساسىي ئىدىيىسى نېمە دېگەن كەلسە، ھەر خىل شەكىلدە ئىپادىلەشكە تىرىشىمىز. بىزنىڭ دۆلەتسىزلىك نېمىمىزنىڭ سەۋەبىدىن مۇقىم سىستېمىلاشقان بىر سىياسىي، پەلسەپىۋى نەرسىلەرنىڭكى بولمىغانلىقى سەۋەبىدىن بىزنىڭ بۇ سىياسىي داۋانىڭكىمۇ ئاساسىي ئىدېئولوگىيىمىز، مەپكۇرەلىرىمىز بىر سىستېمىلاشمىغاچقا ھازىرغا قەدەر تولۇق پۈتكۈن يوق. ھەم بۇ نۇرغۇن بۇندىن بىزدىن بۇرۇنقى تەتقىقاتچىلىرىمىز، مەسىلەن، دوكتور ئالىمجان ئىنايەت ئاكىمىز، باشقا بىر نەچچە ئاكىلىرىمىز بۇنى ئىزاھلاشقا نېمە قىلدى. مەنمۇ شۇنىڭغا ئوخشىغان شەكىلدە، ئەمما شەرقىي تۈركىستان مىللىي مەپكۇرەسى، يەنى شەرقىي تۈركىستان ئىدېئولوگىيىسى دېگەن نەرسە شەكلىدە بۇنى تەييارلاپ نېمە قىلدىم. ھازىر بۇنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمەن. يەنى مەپكۇرە دېگەن سۆزنى بىزگە جىق ناتونۇش بولۇشى مۇمكىن، ئەمما بىزنىڭ كونا ئەدەبىياتلىرىمىزدا بۇ سۆز ئىشلىتىلگلىك. ئۇ چاغدا مەپكۇرە دېگەن نېمە مەسىلەنچۇ؟ مەپكۇرە سۆزىنىڭ ئەسلى نېمىسى ئەرەبچىدىن كىرگەن فىكىر سۆزى ئېلىنغان بولۇپ، لۇغەت مەنىسى پىكىر يۈرگۈزۈلگەن، پىكىر بولغان نەرسە، يەنى تەسەۋۋۇر قىلىنغان نەرسە دەپ دەيمىز بۇنى. ئۇقۇم جەھەتتىن ئېرىشمەكچى بولغان بىر غايە. پەلسەپىۋى جەھەتتىن ئېيتقان چاغدا ئەمەلىيەتتە بولمىغان، ئەمما بىز تەسەۋۋۇر قىلغان، ھېچقاچان تولۇق 100% بۇنىڭغا ئېرىشكىلى بولمايدىغان، ئەمما شۇنى قوغلاپ، شۇنىڭغا قارىتا ھەرىكەت قىلىدىغان بىر پەلسەپىۋى بىر ئۇقۇم، يەنى بىر ئىدېئولوگىيە دېگەن. بۇ نېمە ئۈچۈن، نېمىنى مەقسەت قىلغان مەسىلەنچۇ؟ مەپكۇرە تاماق يېيىشنىمۇ، ئۇخلاشنىمۇ ياكى بولمىسا ئۇسسۇل ئويناشنىمۇ، كىتاب ئوقۇشنىمۇ نېمىنى مەقسەت قىلىدۇ؟ مىللىي مەپكۇرە بىر خىل ئاڭ، بۇ ئىنساننىڭكى بىر نېمىسىگە يېتەكچى قىلىدىغان. بۇ بىر خىل ئىدېئولوگىيە. ئىچكى جەھەتتىن بۇ دۆلەتنىڭ ياشىتىدۇ. مەلۇم بىر غايە، مەلۇم بىر ھەرىكەتكە قارىتا يېتەكلەيدۇ، مەسىلەن. خەلقنى بىرلەشتۈرىدۇ. خەلقنى بىرلەشتۈرىدۇ ۋە بىرلىكتە ھەرىكەت قىلىشقا ئۈندەيدۇ. تاشقى جەھەتتىن بۇ كېڭەيمىچىلىك خاراكتېرى بار. زېمىن كېڭەيمىچىلىك، يېڭى مەپكۇرە دۆلەت تەرەققىي قىلىپ بىر يەرگە كەلگەندىن كېيىن تاشقى دۆلەتنى يەنە تەرەققىي قىلدۇرۇشقا، كېڭىيىشكە قارىتا يېتەكچىلىك قىلىدۇ. نېمە ئۈچۈن مىللىي مەپكۇرە مۇھىم مەسىلەنچۇ؟ بۇ نەرسە بولمىسا بولمامدۇ؟ بۇ چوقۇم بولۇشى كېرەكمۇ دېگەن سوئال كېلىشى مۇمكىن كاللىمىزغا. ئاۋاي دېگەندەك، يەنى ھەرقانداق بىر نەرسىنىڭ ئىدىيىسى بار. مەسىلەن، كومپيۇتېر ئالساقمۇ، كومپيۇتېرنىڭ نېمىسىگە پروگرامما قاچىلاشتىن بۇرۇن بۇ بىر نۆل نەرسە. كومپيۇتېر قايسى پروگرامما قاچىلىدۇ، قاچىلىمىدۇق. قايسى پروگراممىنى قاچىلىساق، شۇ پروگرامما بويىچە ئىشلەيدۇ. شۇڭا داۋانىڭ نېمىسىدىمۇ، شۇڭا دۆلەتلەرنىڭ نېمىسىدىمۇ قايسى خىل ئىدېئولوگىيەدە مېڭىش، بۇ دۆلەتنىڭ ھەرىكەت نېمىسىنىڭ خەرىتىسىنى، نېمىسىنى، يول نىشانىنى بەلگىلەيدىغان گەپ. ئۇنداق بولسا بىزنىڭ مەپكۇرەلىرىمىز، بۇ مىللىي مەپكۇرە خەلقنىڭ دىنى، تىلى، مەدەنىيىتى، ئۆرپ-ئادەت، قىممەت قاراشلىرىنى چىقىش قىلىپ يارىتىلىدۇ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە مائارىپ، ئىجتىمائىي، ئىقتىسادىي، سىياسىي مېخانىزملارغا قارىتا تەسىر قىلىپ، بۇ دۆلەتنى ياشىتىدۇ، تەرەققىي قىلدۇرىدۇ ۋە دۆلەت پارچىلانغان چاغدا، مەسىلەن، دۆلەت بېسىۋېلىنغان چاغدا، خۇددى بۈگۈنكىدەك، ۋە گۇمراھ بولغان ھالەتتە بۇ دۆلەتنى قايتىدىن تىرىلدۈرۈشكە مۇشۇ پىكىر، مۇشۇ دۆلەت ئىدېئولوگىيىسى يېتەكچىلىك قىلىدۇ. ئۇنداقتا تارىختا بۇ نەرسىلەرنى ھازىر دېدۇق، مەسىلەن، تارىختا بۇنىڭ مىساللىرى بارمۇ؟ مەن تۆت دانە مىسال بېرىپ ئۆتمەكچى تارىختىن. بۇنى ھەر قايسى نېمىدىكى، ئوخشىمىغان تارىخىي دەۋرلەردىكى بۇ. مەسىلەن، ئوسمانىيە ئىمپېراتورلۇقى. ھەممىمىز بىلىمىز، ئوسمانىيە ئىمپېراتورلۇقى تارىختىكى ئەڭ چوڭ، ئەڭ بۈيۈك ۋە ئەڭ ئۇتۇق قازانغان بىر ئىمپېراتورلۇقلارنىڭ بىرسى. بۇلارنىڭ ئەدەبىياتىدا، سىياسىي نېمىلەردە كۆرسەك، كۆپىنچە قىزىل ئالما دەيدىغان بىر ئۇقۇم بار، بىر ئىبارە بار. بۇ نېمە مەسىلەنچۇ؟ يەيدىغان نەرسىمۇ، ئالمىمۇ؟ ياكى بولمىسا تۈركىيەنىڭ ئالمىسى ئوخشامدۇ؟ ئوسمانىيلارنىڭ ئالمىسىنىڭ دۇنياغا داڭقى بارمۇ؟ ئەمەلىيەتتە بۇ ئۇنداق يەيدىغان مېۋە ئەمەس، بەلكى ئوسمانىيلارنىڭكى دۆلەتچىلىك، ئوسمانىيە ئىمپېراتورلۇقىنىڭكى مىللىي مەپكۇرەسىنىڭكى يىغىندىسىنى قىزىل ئالما دېگەن نەرسە بىلەن ئىپادىلەيلىك. بۇنىڭ ئىچىدىكى مەنىسى نېمە؟ نېمە دېمەكچى بۇچۇ؟ بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئوسمانىيلارنىڭ نېمىسىدە، ئالدى بىلەن بۇلارنىڭ ئىمپېراتورلۇق قۇرۇشتىن بۇرۇنقى تارىخىي نېمىسىگە، قۇرۇشتىنقى ھالىتىگە قاراشقا توغرا كېلىدۇ. بۇلار قايسى ھالەتتە ئوسمانىيلارچۇ؟ كايى قەبىلىسى، مەسىلەن، دىرىلىش ئەرتۇغرۇلنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. بىر كۆچمەن، چېدىردا ياشايدىغان، سەلچۇقلارغا تەۋە بىر قەبىلە ئىدى، مەسىلەن. بۇلارنىڭ دۆلىتى يوقتى، ئۆز ئالدىغا كىچىك، ناھايىتى كىچىكلا بىر جايى بارتى. بۇلارنى بۇ ھالەتتىن قايسى نەرسە ئۈچ دانە قىتئەگە كەڭ يېيىلغان، ئۈچ دانە قىتئەگە كەڭ يېيىلغان، دۇنياغا 600 يىل، دۇنيانىڭ قانۇن نېمىسىنى دۇنياغا مەيدان ئوقۇغان بىر ھاكىمىيەتكە ئەكەلدى. ئەلۋەتتە، بۇنىڭ پارتلاشقۇچ كۈچى، بۇ يېتەكچى كۈچى، بۇ مەپكۇرە، قىزىل ئالما چۈشى يەنى. ئەمما بۇنىڭ مەزمۇنى نېمە دېگەن چاغدا، بۇلارنىڭ نېمىسىدە دۇنياغا ئادالەت ئەكېلىش، دۇنياغا تىنچلىق ئەكېلىش ۋە دۇنياغا پاراۋانلىق نېمىسى ئەكېلىش. شۇنىڭ بىلەن بىرگە ئاللاھنىڭ قانۇنىيىتىنى پۈتۈن دۇنيادا ئىجرا قىلىشتۇر. ئەمەلىيەتتە ئوسمانىيلار پۈتۈن دۇنياغا نېمە قىلالىدىمۇ دېگەن ياق. ئەمما كىچىككىنە بىر يەردىن 16 مىليون كۋادرات كىلومېتىر كېلىدىغان يەرگىچە ئۈچ دانە قىتئەگە نېمە قىلىپ، پۈتۈن دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ئۆزگىرىشلىرىگىچە تەسىر قىلىدىغان ئاشۇنداق بىر كۈچلۈك ھالەتكە كېلەلىدى. بۇنى پارتلاتقۇچ سەۋەبچى بولغان نەرسە مانا مۇشۇ ئوسمانىيلارنىڭ مىللىي ئىدېئولوگىيىسى، مىللىي مەپكۇرەسى. ئۇنداق ئىككىنچى نەرسە، ھەممىمىز بىلىمىز، ئامېرىكا ناھايىتى بۈگۈنكى كۈندىكى سۇپېر كۈچ. باشقا ھېچقانداق كۈچ ئامېرىكىغا يېتەلمەيدۇ نېمىدە. ئەمەلىيەتتە ئۇنىڭدىن 200 يىلغىچە نېمىگە قارىساق، ئامېرىكا دۆلىتىمۇ بىر مۇستەملىكە بىر ھاكىمىيەتتى. مۇستەملىكە ئاستىدىكى بىر تۇپراقتى. ئەسلى ئىندىيانلارغا تەۋە بولغان، ئەنگلىيە بىلەن فرانسىيە، ئىسپانىيە بۇلارنىڭ نېمە كونتروللۇقى ئاستىدىكى بىر دۆلەتتى، بىر زېمىنتى. بۇلار كېيىن نېمە ئۇرۇش قىلدى، مۇستەقىل بولدى، 13 دانە شتاتتىن قۇرۇلدى بىر نېمە. بۇلارنىڭ قۇرۇلغان ئاساسىي نېمىسىدىمۇ يەنە شۇ مۇشۇ مەپكۇرە، بۇلارنىڭكى كېڭەيمىچىلىككە، بىر دۆلەت بولۇپ قۇرۇلۇشىغا ۋە بۈگۈنكى كۈندىكى كېڭەيمىچىلىك، دۇنيانى يۈرگۈزۈش نېمىسىگە مۇشۇ مەپكۇرەلەر يەنە يېتەكچىلىك قىلىۋاتىدۇ. مەسىلەن، ھەق-ھوقۇق، ئادالەت، ئەركىنلىك، باراۋەرلىك ۋە دېموكراتىيە. بۇنى ئامېرىكىنىڭ تاشقى ئىشلىرىدا، ئىچكى ئىشلىرىدا بولسۇن، ھەر قاچان ئاڭلايمىز. بىز دۇنياغا، ئامېرىكىنىڭ كۆز قارىشى دۇنيانىڭ ئۇنىۋېرسال كۆز قارىشى بولۇشى كېرەك. ئامېرىكىنىڭ مەپكۇرەسى دۇنياغا ئومۇمىي نېمە ئەكېلىدۇ، تىنچلىق ئەكېلىدۇ، دېموكراتىيە ئەكېلىدۇ، باراۋەرلىك ئەكېلىدۇ دېگەن مۇشۇ قاراش بىلەن دۇنيانى پىكرىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن يۈرگۈزۈپ كېلىۋاتىدۇ، مەسىلەنچۇ. 200 يىلنىڭ ئىچىدە بولغان ئۆزگىرىش بۇ نەرسە. كىچىك بىر مۇستەملىكە ھالەتتىن، يوق بىر دۆلەتتىن بار بولۇپ، كۈچىيىپ، دۇنياغا ھاكىمدار بولۇۋاتىدۇ. بۇنىڭ پارتلاتقۇچ، يۈرگۈزگۈچى يەنە شۇ مۇشۇ مەپكۇرە. ئۇنداق ياۋروپانىڭ تارىخىغا قارىساق، ياۋروپا تارىخىدىمۇ 18-ئەسىرنىڭ نېمىسى كەلگۈچە ياۋروپادىمۇ نۇرغۇنلىغان ئۇرۇشلار بولۇنغان. مەسىلەن، فرانسىيە، گېرمانىيە 30 يىل ئۇرۇش بولغان، مەسىلەنچۇ. ئۇنىڭدىن بۇرۇنقى دۆلەتلەردىمۇ كۆپلىگەن ئۇرۇشلار بولۇۋاتىدۇ. بۇ ۋاقىتتا گېرمانىيەدىن ئىممانۇئېل كانت دەيدىغان بىر مۇتەپەككۇر چىقىپ، دېموكراتىك تىنچلىق نەزەرىيىسى دەيدىغان بىر نەرسىنى ئوتتۇرىغا قويىدۇ. يەنە بۇ يەرنىڭ مۇشۇ مەپكۇرىنى ئوتتۇرىغا قويىدۇ. قويغاندىن كېيىن يەنە دېموكراتىك دۆلەتلەر ئۆزئارا ئۇرۇشمايدۇ. بۇلار ئۆزئارا ھەمكارلىشىدۇ، دوستلىشىدۇ، ئۆزئارا بىر-بىرسى بىلەن سودا، تىجارەت نېمە ئارقىلىق دوستلۇق ھالەت ئىچىدە ئۆتىدۇ. ئەمما دېموكراتىك بولمىغان دۆلەتلەر بىلەن ئۇرۇشىدۇ دەيدىغان نېمە. تارىخنىڭ مىساللىرىغا قارىساق، مۇشۇ پىرىنسىپ ئوتتۇرىغا قويۇلغاندىن تارتىپ، بۈگۈنگە قەدەر دېموكراتىك دۆلەتلەرنىڭكى ئۆزئارا بىر-بىرسى بىلەن جەڭگە كىرگەن سانى ناھايىتى ئاز. بارماق بىلەن سانىغۇدەك كەمچۇ. ئەمما دېموكراتىك بولمىغان دۆلەتلەر بىلەن دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدا جېدەل بولۇپ، ئۇرۇش بولسا، بۇ كۆپ قېتىم يۈز بەردى. يەنى بۇ، مۇشۇ مەپكۇرەنىڭ ئاساسىدا ياۋروپادىكى ئۇرۇش بولۇۋاتقان بىر قىتئەدىكى نېمىدە تۈگەپ، بىر تىنچلىق، بىر خاتىرجەملىك شەكىللەندى. شۇنىڭ ئاستىدا ياۋروپامۇ ئۆزىنىڭكى ئافرىقا، ئاسىياغا بولغان كېڭەيمىچىلىك سىياسىتىنى، بۆلۈش سىياسىتىنى ئەركىن-ئازادە يۈرگۈزەلىدى. بۇنىڭ، مەسىلەن، نېمىلىرى، ئۇرۇشقا كىرمەسلىكنىڭ سەۋەبلىرىنى بۇ يەردە چۈشەندۈرۈپ كۆرسەڭلار بولىدۇ، مەسىلەن. ئۆزئارا زىيان بولىدۇ، ئىقتىسادىي جەھەتتە دۆلەت ئاپپاراتلىرى چەكلىنىدۇ. دېموكراتىك سىستېمىنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر مېخانىزملار باركى، دۆلەت ئۇرۇشقا كىرمەكچى بولغان چاغدا بۇنى چەكلەيدىغان مېخانىزملار، پارلامېنت، تىنچلىق ھەرىكىتى، ھەر خىل ئورگانلار دېگەندەكچۇ. ئانىڭدىن كېيىن سىياسەتچىلەر، مەسىلەن، ئاۋازغا ئېرىشىش نېمىسىدىن قورقۇش، ئۇرۇشقا كىرىپ قالساق، دۆلەت ئەلۋەتتە زىيان بولىدۇ. بۇ ئۈچىنچى نېمە. ئانىڭدىن كېيىن تۆتىنچى نەرسە، تېئودور ھېرزلنى ھەممىڭلار بىلىشىڭلار مۇمكىن. بۈگۈنكى ئىسرائىلىيە دۆلىتىنىڭكى دۆلەت ئاتىسى دەپ قارايدۇ، مەسىلەن. ئەمەلىيەتتە بۇ ئادەم سىياسەتچى ئەمەس، پەقەت بىر يازار. بىز قانۇندا ئوقۇغان ئادەم، ئاۋسترىيەدە تۇغۇلغان بىر يەھۇدىي نېمىدىكى بىر يازغۇچى. بۇ ئادەمنىڭكى يەھۇدىي دۆلىتىنىڭكى قۇرۇلۇش مۇشۇ مەپكۇرەسىنى مۇشۇ ئادەمنىڭ نېمە قىلىنغان دۆلەت دەيدىغان بىر كىتابى بار. شۇ دۆلەتنى، شۇ كىتابنى يازغاندىن كېيىن پۈتۈن يەھۇدىيلارغا بىر مەپكۇرە سىڭىدۇ بۇ يەردىچۇ. يەنى ئىسرائىلىيە دۆلىتى قۇرۇلسا قانداق بىر دۆلەت بولىدۇ؟ قانداق بىر دۆلەت بولىدۇ؟ بۇ تارىختىن بۇيان يەھۇدىيلارنىڭ مۇستەقىل دۆلىتى بولمىغان. بۇلار دۇنيانىڭ ھەممە يېرىگە چېچىلىپ كېتىپ، تىجارەت، ئۇ بۇ ئىقتىساد، ھەر خىل كەسىپلەر بىلەن شۇغۇللىنىپ يۈرگەن بىر چېچىلاڭغۇ مىللەتنى. بۇ مىللەتنى بىر نېمىگە ئەكەلگەن، بىر پىكىرگە ئەكەلگەن، بىر دۆلەت قۇرۇش ئىدىيەسىگە ئەكەلگەن، بۇلارنىڭ بايلىرىنى، كەمبەغەللىرىنى ھەممىسىنى بىر يەرگە ئەكەلگەن نەرسە مۇشۇ تېئودور ھېرتزلنىڭكى تىل، دىنىي نەرسە، قانۇن، يەھۇدىي نېمىسىنى، ئاشۇ نەرسىلەرنى ئاساس قىلغان ھالەتتىكى بىر مىللىي مەپكۇرە يەنى. يەنى يەھۇدىيلارنىڭ دۆلەتچىلىك ئىدېئولوگىيىسى. بۇ يەردە تېئودور ھېرتزلنىڭ ناھايىتى ئەھمىيەت بەرگەن نەرسىسى يەھۇدىي تىلىنى قاتتىق تۇتۇش، يەھۇدىي دىنىغا سادىق ئىشىنىش ۋە قانۇن بىلەن ۋە ئەسكىرىي كۈچ بىلەن، ھەرقانداق ۋاسىتە بىلەن بۇ يەھۇدىي دۆلىتىنى بارلىققا كەلتۈرۈش دېگەندەك مۇشۇ بىر نەچچە نەرسىلەرنى ئاساس قىلىپ، يەھۇدىي دۆلىتىنىڭكى مىللىي مەپكۇرەسىنى قىلىپ، بۈگۈنكى كۈنگە كەلگەندە كۈچلۈك، پۈتۈن دۇنياغا مەيدان ئوقۇيالايدىغان بىر دۆلەتنىڭ نېمىسىگە كېلىشكە ئاساسىنى سالدى دەپ قارايمىز. ئەمدى كاللىمىزغا كېلىشى مۇمكىن. ئۇنداق بولسا ھەممە دۆلەتنىڭ باركەن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بارمۇ، يوقمۇ؟ شەرقىي تۈركىستاننىڭ تارىختىن بۇيان بولغان، نېمە قىلىپ كېلىنگەن. مەسىلەن، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ تۆت نېمىسىگە قارىساق، شۇ گىرىفنىڭ ئاستىدا تۆت دانە نەرسە بار. قايسىڭلار بىلسە ئاراڭلاردا تۆت نەرسىنىڭ ئاستىدا قۇرۇلغان. تۆت دانە نەرسە. رەيھان. ھۆرىيەت. ھۆرىيەت. باراۋەرلىك. باراۋەرلىك. ئادالەت. ئادالەت. ئىسلامىيەت. ئىسلامىيەت. مۇشۇ تۆت نەرسىنىڭ ئاساسىدا قۇرۇلۇپ، شۇ يەردىمۇ دۆلەتچىلىك نېمىسىنىڭكى، دۆلەت مەپكۇرەسىنى مۇشۇ نېمىگە نېمە قىلغانتى. دوست، بىزنىڭ نېمە، بۈگۈنكى كۈندىمۇ شۇ نەرسىلەرنى قايتىدىن ئىشلەتسەك بولامدۇ ياكى بولمامدۇ؟ بۇ نەرسىنى مەن مانا سۆزلەش ئارقىلىق نېمىگە ئوتتۇرىغا قويىمەن. بۈگۈنكى كۈندە ئۆزىمىزگە، مەسىلەن، بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتىنى، خەلقئارانىڭ نېمىلىرىنى ھەممىمىز ئاز يېقىندىن، يىراقتىن كۆزىتىپ تۇرۇۋاتىمىز، گېزىتلارنى ئوقۇيمىز، خەۋەرلەرنى ئوقۇيمىز. بۈگۈنكى كۈندە ئىككى نەرسىنى بۇ يەردە ئوتتۇرىغا قويالمايمىز، مەسىلەنچۇ. ئىسلامىيەت نېمىسى بىلەن تۈركلۈك نېمىسىنى ئوچۇق ئاشكارا دېيەلمەيمىز. بۇ مەپكۇرە بىزگە، بۇنى شۇنداق كۆتۈرۈپ شەرقىي تۈركىستاننىڭ دۆلەتچىلىك مەپكۇرەسى دەپ ئېچىقساق، مەپكۇرەسىنىڭ بىر پارچىسى دەپ ئېچىققان زامان، بىزگە خىتاي، رۇس، ئامېرىكا، ئەتراپىمىزدىكى ھىندىستان، نۇرغۇن دۆلەتلەر بىزگە، بىزنىڭ بۇنداق بىر دۆلەت قۇرۇش نېمىسىمىزگە ھېچقاچان ئىمكانىيەت بەرمەيدۇ. ھېچقاچان بۇنى ئۇ يەرنىڭكى يەرلىك شارائىتىمۇ بۇنى قوبۇل قىلمايدۇ. بۈگۈنكى كۈندە بىز بىر دۇنيانىڭ نېمىسى قوبۇل قىلىدىغان، بىر توغرا بولغان بىر شەكىلدىكى ئۇيغۇرنىڭكى نەچچە مىڭ يىللىق ئۆرپ-ئادىتى، خۇسۇسىي خاراكتېرى، مىللىي كىملىكىدىن چىقىش قىلغان ھالەتتە بىر توغرا بىر نېمىنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. بۇ ھالەتتە بۇنىڭ بىرىنچىسى تىنچلىق مەپكۇرەسى. مەپكۇرەنىڭ بىرىنچى نېمىسى تىنچلىق. خەقلەر دېيىشى مۇمكىن، تىنچلىق دېسە، ئۇنداق بولسا مۇستەقىللىقتىن ۋاز كېچەمدۇق، بېسىۋېلىپ ۋەتىنىمىز بېسىلغان تۇرسا، سەن تىنچلىق دەيسەنغۇ دەپ سورىشىڭلار مۇمكىن كاللاڭلارغا كېلىپ. چۈنكى بۇ تىنچلىق دېگەنلىك ھېچقاچان مۇستەقىللىقتىن ۋاز كېچىش دېگەنلىك مەنانى بىلدۈرمەيدۇ. تىنچلىق بىلەن ئۇرۇش، ئاكا-ئۇكا، بۇلار قوشماقلار. يەنە بىر ئەنگلىيەنىڭ بىر تارىخچىنىڭ بىر دېگەن گېپى بار. ئەگەردە سەن تىنچ مۇھىت يارىتىمەن دېسەڭ، ئۇرۇشنى چۈشىنىشىڭ كېرەك دەيدۇ. تىنچلىق ھەر بىر نەرسىنىڭكى، ھەر بىر تەرەققىياتنىڭكى، ھەر بىر ۋۇجۇدنىڭكى، ھەر بىر يارىتىلغان، مۇشۇ ئاللا دۇنياغا ھاسىل قىلغان ئۆسۈملۈك، ھايۋان، ئىنسان، ھەر بىر، ھەتتا مۇشۇ تاش نەرسىلەرنىڭكىمۇ مەۋجۇت بولۇپ تۇرۇشى ئۈچۈن بىر تىنچ بولۇشى كېرەك. بۇ تىنچ نەرسە دۇنيادا شەكىللەنمەي تۇرۇپ، مەلۇم بىر يەردە ھېچقانداق بىر تەرەققىيات، ھېچقانداق بىر ئىلگىرىلەش، ھېچقانداق بىر خاتىرجەملىك، ھېچقانداق بىر نوپۇز نېمىنىڭ كۆپىيىشىگە بۇ ئاساس بولمايدۇ. ئۇرۇش، مەسىلەن، ئائىلەڭلار بار، مەسىلەن، ئايالىڭلار بىلەن كۈندە ئۆيۈڭلاردا ئۇرۇشساڭلار، ئۆيدە بىر خاتىرجەم ھايات بولامدۇ؟ بولمايدۇ ھېچقاچان. ھەممە نەرسىنىڭكى ئاساسىي نېمىسى شۇ مۇھىتتا، شۇ تۇپراقتا تىنچ بولۇشى كېرەك. ئىككىنچى نەرسە، بۇنى خەلقئارا نېمىسىدىن ھېسابلايدىغان چاغدا، ئەتراپىمىزدا بۇ ناھايىتى بىر نېمە ئورۇن بار، مۇھىم، جىددىي قارالغان بىر ئورۇن بار. ئوتتۇرا ئاسىيا نېمىسى، مۇ ياقتىن رۇس، ئاياقتىن ھىندىستان، ئانىڭ ئافغانىستان، پاكىستان. بۇ يەرنىڭ ھەممىسى ناھايىتى زىددىيەتلەر نېمىگە تۇتىشىپ كەتكەن. بىر ھەرقاچان بىر تېررور نېمىسى بار كۈچلۈك. مۇشۇنداق بىر خەتەرلىك بىر يەر بار، نېمە بار. بۇ يەرنىڭ نېمىسىمۇ بىزنىڭ تىنچلىق مەپكۇرەمىز پەقەتلا يالغۇز شەرقىي تۈركىستانغا ئەمەس، ئوتتۇرا ئاسىياغا، ياۋرو ئاسىياغا ۋە پۈتۈن دۇنياغا تىنچلىق ئېلىپ كېلىدىغان مۇنداق بىر مەپكۇرەمىز. يەنى بىزنىڭ تىنچلىقىمىز، شەرقىي تۈركىستاننىڭ دۆلەتلىك تىنچلىقى پەقەتلا شەرقىي تۈركىستانغا تىنچلىق ئەمەس، ئوتتۇرا ئاسىياغا، ياۋرو ئاسىياغا ۋە پۈتۈن دۇنياغا تىنچلىق ئېلىپ كېلىمىز. بىزنىڭ بۇ يەردىكى تىنچلىق بولۇشىمىز مۇشۇنداق بىر ئالاھىدىلىككە ئىگە. ئۇنىڭ ئۈستىگە بۇ بىر ناھايىتى يۇمشاق شەكىلدىكى خەلقئاراغا ئۆزىمىزنىڭ نېمىمىزنى تونۇشتۇرۇش. ئىككىنچى نەرسە، ئانىڭدىن كېيىن بۇ يەردە تىنچلىق نېمىسىنىڭكى بىر چىقىرىلغان نەرسە بار. مەسىلەن، ئەگەر بىر بېسىۋېلىنغان زېمىننى بىر ھاكىمىيەت بېسىپ، ئۇ يەردىكى پۈتۈن تىنچلىقنى بۇزۇپ، نېمە قىلىپ كەلگەن بولسا، مەسىلەن، خىتايدەك 69 يىلدىن بۇيان خىتاي مەسىلەن، بېسىپ كىرگەن چاغدا شەرقىي تۈركىستاننى تەرەققىي قىلدۇرىمىز، نېمە قىلىمىز، كەمبەغەللىكتىن قۇتۇلدۇرىمىز، ياخشى، باراۋەر، ياخشى ھاياتقا ئېرىشتۈرىمىز دېگەنتى. تامام. 69 يىلدىن بۇيان خىتاي شەرقىي تۈركىستاندا سىناپ باقتى. تىنچلىق ھاسىل قىلالىدىمۇ؟ ياق. بۇنىڭدا پۈتۈنلەي مەغلۇپ بولدى. بۇ ھالەتتە بىزگە چۈشىدىغىنى، شەرقىي تۈركىستاندا بىز تىنچلىق ھاسىل قىلالايمىز. شۇ يەرنىڭكى ئەسلى ئىگىلىرى، شۇ يەرنىڭ ئەسلى تۇپراق ئىگىلىرى. شۇ تۇپراقنى مۇستەملىكىچى بېسىۋالغاندا، بىز بۇ تىنچلىقنى ھاسىل قىلىشىمىز ئۈچۈن، ئەگەر بۇ توسالغۇ بولغان بولسا، ھەرقانداق بىر ۋاسىتىنى ئىشلىتىش، يۇمشاق، قاتتىق، ئېگىز، پەس، ھەرقانداق ۋاسىتىنى ئىشلىتىپ، بۇ يەردە تىنچلىق ھاسىل قىلىشىمىز ھەممىمىزنىڭ ئۈستىگە چۈشىدىغان بىر مەجبۇرىيەت بولىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە مۇستەقىللىقتىن ۋاز كېچەمدىكەن بىزنىڭ تىنچلىق مەنپەئەتىمىز؟ ياق. ئەكسىنچە، ناھايىتى چىرايلىق، ناھايىتى گۈزەل، پۈتۈن ئىنسانلار قوبۇل قىلالايدىغان شەكىلدە بۇنى ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئېلىپ بېرىشىمىزغا بىر ئىشىك ئاچىدىكەن. ئىككىنچى نەرسە، ئادالەت ۋە ھەق-ھوقۇق. شەرقىي تۈركىستان دۆلىتى ھەققانىيەت، قانۇن ئۈستۈنلۈكى بىلەن نېمە قىلدى دەپ مەپكۇرەسى ئىككىنچىسى، قانۇن ئارقىلىق بىر ئىدارە قىلىنىدىغان، ھېچكىمنىڭ ھېچكىمدىن ئۈستۈنلۈكى بولمىغان، باي، كەمبەغەل، ئېگىز، ئورۇق، ساق، سالامەت، ئاجىز بولغان ھەممە ئىنسانلار قانۇن ئالدىدا جىنايەت ئۆتكۈزسە ئوخشاش جازالىنىدىغان، ئەمما ھەقلىرى ئوخشاش ئىگە چىقىلىدىغان بىر قانۇن، ھەق-ھوقۇق، ئادالەت دۆلىتى بولىدۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان نېمىسى. بۇ ئىككىنچى نېمىسى، پارتىسى. ئۈچىنچىسى باراۋەرلىك. شەرقىي تۈركىستاندا 13 دانە يەرلىك مىللەت بار دەپ قىلدۇق. بۇ 13 دۆلەتنىڭكى ھەممىسى باپباراۋەر بولىدۇ. بۇلار قايسى جەھەتلەردە باراۋەر بولىدۇ؟ پۇرسەت، شارائىت، ھەق-ھوقۇق ۋە شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئالدىدىكى ھەر بىر پۇقرانىڭ مەجبۇرىيىتى نېمە بولسا، شۇ يەردىكى 13 دانە مىللەتنىڭ ھەممىسىنىڭكى مەجبۇرىيىتى ئوخشاش بولىدۇ. مەسىلەن، پەقەتلا راھەت سۈرىدىغان چاغدا ھەممە مىللەت تەڭ سۈرۈپ، جاپا تارتىدىغان چاغدا ئۇيغۇرلار تارتمايدۇ. قازاق، قىرغىز، تاتار بۇلار ھەممىسى شەرقىي تۈركىستاننىڭ مەجبۇرىيىتىنى ئۆتەيدىغان چاغدا ئوخشاش بىللە ئۆتەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ شەرقىي تۈركىستاندىكى مىللەتلەر تىل، دىن، ئۆرپ-ئادەت، مەدەنىيەتنى ساقلاپ قېلىش، تەرەققىي قىلدۇرۇش نېمىسىدە ئوخشاش باراۋەرلىككە ئىگە بولىمىز. ھېچقاچان بىز دۆلىتىمىزنى قۇرۇۋالغاندىن كېيىن قالغان مىللەتلەرنى ئېزىپ، سېنىڭ دىنىڭ، تىلىڭ، مەدەنىيىتىڭ، ئۆرپ-ئادىتىڭنى، سەن قازاق دوپپاڭنى كىيمەسەن، تاتار مانا كىيىمىڭنى كىيمە، دىنىڭنى دېمىسەڭ بولمايدۇ، ئۆرپ-ئادىتىڭنى تاشلىشىڭ كېرەك دېگەندەك، خىتايلار قىلغاندەك ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى بىز ھېچقاچان قىلمايمىز. ئەكسىنچە، بىز قېرىنداشلارچە باراۋەر شەكىلدە ئوخشاش تەرەققىي قىلىمىز ۋە بۇ دۆلەتنى تەڭ تەرەققىي قىلدۇرىمىز. بۇ مەپكۇرەنىڭ ئۈچىنچى پارچىسى. بۇ ئۈچ نەرسە تەرەققىي قىلغاندىن كېيىن دۆلىتىمىز قايسى ھالەتكە كېلىدۇ دېگەن چاغدا، دۆلىتىمىزنىڭ دۆلەت قۇرۇلما سىستېمىسىنى پاراۋانلىق دۆلىتى. ھەر كىم بۇ دۆلەتكە ئىشلەپ، تەرەققىي قىلدۇرۇپ نېمە قىلغاندىن كېيىن، بۇ دۆلەتنىڭ ئالدىدا تەمىناتقا ئېرىشىدىغان ھەقسىز مائارىپ، ھەقسىز تەلىم-تەربىيە، ھەقسىز سەھىيە، باج تاپشۇرۇش، بۇ دۆلەتنىڭ نېمىسىنى تەرەققىي قىلدۇرۇش دېگەندەك پۈتۈن شارائىت، مۇشۇ بايلىقتىن دۆلەتنىڭ نېمە قىلىدىغان، تەمىنلەيدىغان شارائىتلىرىدىن، نېمىلىرىدىن ئوخشاش ئىگە بولۇش، شۇنىڭ بىلەن بىرگە، ئۆتەيدىغان مەجبۇرىيەتتىن ئوخشاش ئۆتەش دېگەن ھالەتتە، بىر دېموكراتىيە، پاراۋانلىق، كاپىتالىزم ھەممىسىنى ئوخشاش بىرلەشتۈرگەن ھالەتتە بىر پاراۋانلىق دۆلىتىنى قۇرۇش. مانا بۇ شەرقىي تۈركىستاننىڭ نېمىسى ئاساسلىغان تۆت دانە پىرىنسىپ، مەپكۇرەسىنى تىنچلىق، ئادالەت، باراۋەرلىك ۋە پاراۋانلىق دۆلىتى. مېنىڭ سۆزۈم مۇشۇ يەردە تۈگىدى. ئەگەر چۈشەنمىگەن نەرسىلەر بولسا، نېمە قىلساڭلار بولىدۇ. تامام، ئۇنداق بولسا ئۈچ سوئالغا ۋاقتىمىز بار. سوئال بولسا سوئال. مانا بىر ئىش، ما ياش بولدى، مەن ئىدېئولوگىيە. ئادەتتە مەن تېخى بىرىنچى قېتىم ئاڭلىشىم، sorry. بۇ راست كونا گەپكە، مەن بىرىنچى قېتىم مۇشۇ بىزنىڭكى، مەن ئۆزۈم politics ئۆگەنگەندىمۇ، state ideology، state base، core foundation دەپ ئانداق شۇ، لېكىن ماقۇل ئۇسۇللار بىرىنچى قېتىم ئاڭلىدىم. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ بىر سوئالىم سىزگە. بىز ئادەتتە ھازىرقى مۇشۇ 21-ئەسىردە بىزدە ئۈچ خىل ئادەتتە model of states بار. بىرىنچىسى traditional democratic states. مۇشۇ ھازىر بىز كۆرۈۋاتقان ياۋروپا، شىمالىي ئامېرىكا، ئاۋسترالىيە، نيۇ زېلاند، ئاشۇلارنىڭ بىرسى. يەنە بىرسى religious state coexist. مەسىلەن، ئىران دەيمىز، ھازىر ئىراق مۇشۇ يولغا مېڭىۋاتىدۇ. ئەنە ما ئافرىقىدىكى بەزى دۆلەتلەر، ئىجىپت مۇشۇ يولغا مېڭىپ، ئاۋۇ نېمىنىڭكى، Arab Spring مەغلۇپ بولغاندىن كېيىن، ئۇلار مۇشۇ يولغا قاراپ مېڭىۋاتىدۇ. ئەنە يەنە بىرسى، ھېلىقى religious state are separated. ئەنە ئۇ دېگىنى ھېلىقى ئايرىدى، لېكىن قانداق بىر تەرەپ قىلىشىنى تازا ئۇقۇپ بولالمىدى. بۇ مەسىلەن، مۇشۇ لاتىن ئامېرىكىسى نۇرغۇن دۆلەتلەر شۇنداق. دىننى ستېيتتىن چىقىرىۋېتىپ تۇرۇپ، سەن ئۆزۈڭ ھېلىقى خەلقنىڭكى مەدەنىيىتى سۈپىتىدە ساقلىنىپ تۇرساڭ بولىدۇ، لېكىن سەن ھۆكۈمەتكە ئارىلىشىشقا رۇخسەت يوق دەپ. ئەنە مەسىلەن، كۇبا شۇنىڭ بىرسى، ئېكۋادورمۇ شۇ. لېكىن ئۇلارمۇ ھېلىقى ئۆزىنىڭكى pros and cons بىلەن ئاشۇنداق كېتىدۇ. ئەمدى سىزنىڭ ما يەردە بىر بەرگەن نەرسىڭىز، ھازىر welfare state دېگەن نەرسىنى ئوتتۇرىغا قويدىڭىز. مېنىڭچە، مەن داۋاملىق ئويلايتتىمچۇ، شەرقىي تۈركىستان ھېلىقى traditional democratic state مۇ بولالماسلىقى مۇمكىن. ياكى بولمىسا ئەمدى بەزەن ھېلىقى تۈركىيەدە بار، مەسىلەن، ياق، ئىسلام ھېلىقى نېمىسىنى قۇرۇشىمىز كېرەك، ھېلىقى ئىسلام شەرىئە law بىلەن ئىش تۇتىدىغان. مەن ئاشۇمۇ ماس كەلمەيدۇ دەپ قارايتتىم. ئۆزۈم، بۇ ئۆزۈمنىڭ خىيالى. ئەنە ئۈچىنچىسى، ھېلىقى پۈتۈنلەي دىن بىلەن نېمىنى، ستېيتنى ئايرىۋېتىپ تۇرۇپ، ئاشۇنداق بىر دۆلەت سىستېمىسى پەيدا قىلىشمۇ، ئاشۇمۇ كاللامدىن ئۆتمىگەن. لېكىن welfare state كاللامدا بارتى، لېكىن ئاشۇنى قانداق ئوتتۇرىغا قويۇشنى مەن ھازىر تېخى ئويلىشىپ بولالمىغانچۇ. ھەقىقەتەن ما ياخشى بولدى. ئەمدى ھازىر مەن سىزدىن سورايدىغان نەرسەم، مەسىلەن، ئادالەت، justice and rights، ئەمدى باراۋەرلىكنى equality دەيمىز. ئەمدى تىنچلىقنى justice and peace. ئەسلى مۇشۇ justice, equality, peace، ئاشۇلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە ئابى مەن دېگەن ئۈچ خىل state مودېلنىڭكى، ئاشۇنىڭكى قۇرۇلمىسى، ئىدېئولوگىيەسى. ئاشۇ ئىدېئولوگىيە تۇرۇپ بىزە، ئەنە ئىسلامنى سىز قانداق ئېچىلىپ، ئاشۇلار بىلەن، مەسىلەن، ناھايىتى تىنچلىق بىلەن بىرلەشتۈرەلەيسىز؟ ئاشۇنى بىرلەشتۈرۈپ، قانداق قىلىپ ھېلىقى welfare state دېگەن ئاشۇ ئۇقۇمغا، ئاشۇنىڭغا نىسبەتەن چۈشەنچىڭىز؟ مەسىلەن، ئىسلامىي ئۇقۇم ئۇ نېمىدە قانداق ھايات قالىدۇ، قانداق يۈرگۈزۈلىدۇ، قانداق ئورۇن بېرىلىدۇ دېمەكچى. قانداق ئورۇن بېرىش كېرەك؟ مەسىلەن، 13 مىللەتنىڭكى، شەرقىي تۈركىستان ئاساسىي، رەھمەت سوئالىڭىزغا. 13 مىللەتنىڭ ئاساسىي نېمىسىنىڭكى ئوخشىمىغان دىندىكى كىرىپ كەتكەن بار، مەسىلەنچۇ، موڭغۇللار دىن ئەمەس، مۇسۇلمانلار ئەمەس. ئۇنىڭ باشقا بىر دىنى بار. ئۇيغۇرنىڭ ئىچىدە، مەسىلەن، خىرىستىيانغا ياكى بولمىسا دىنسىز بولۇپ كەتكەن، ئاتېئىست بولۇپ كەتكەن، كوممۇنىست ئىدىيەنى قوبۇل قىلغان، بەزەن دىننى قوبۇل قىلغان ئۇيغۇرلار بار بۈگۈنكى كۈن. چۈنكى 69 يىل ئاز ۋاقىت ئەمەس. بۇلارنىڭ ھەممىسىگە، مەسىلەن، دىن ئاساسىي ھاكىمىيەت بولمايدۇ بۇ يەردە، بىز ھېلىقى تېئوكراتىك دۆلەت ئەمەس. بۇ ھەممىسىنىڭكى، مەن بۇ يەردە دەپ ئۆتتۈم، ھېلىقى equality نېمىسىدە، ئۆزىنىڭ ھەق-ھوقۇق نېمىسىگە، مەجبۇرىيەت نېمىسىگە ئېرىشىشتە باراۋەر شارائىت، ھەرقانداق پۇرسەت نېمىسىدە. ئەمما ئۆزىنىڭ دىنىنى، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىنى، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش، بۇنى تەرەققىي قىلدۇرۇشتا بۇلارغا تەڭ باراۋەر ھالەتتە بىر پۇرسەت بېرىلىدۇ. مەسىلەن، مۇسۇلمان بولسا، مۇسۇلمان ئۆزىنىڭ دىنىنى ئەركىن ياشايدۇ. ئەمما بۇ نەرسە دىننى ئاپىرىپ، دىن ھاكىمىيەتنىڭ ئۈستىگە ھاكىم بولىدۇ دېسە، بۇ بولمايدۇ. موڭغۇلمۇ كېلىپ ئۆزىنىڭ دىنىنى، مەن بۇ موڭغۇلنىڭ ھاكىمى، موڭغۇل دىنىنى دۆلەتنىڭ ئاساسىي دىنى قىلىمەن دېسە، بۇمۇ بولمايدۇ. ھەممىسىگە دىن، ھەممە دىنغا ئوخشاش بىر شارائىت بېرىدىغان. ئەلۋەتتە، بۇ يەردە مۇسۇلمانلار كۆپ سانلىقنى ئىگىلەيدۇ. ئەمما بىز ئۈستۈن بولدۇق دەپ، باشقا دىندىكىلەرنى، باشقا تىلدىكىلەرنى، باشقا كىملىكتىكىلەرنى ئەزسەك، بۇ بىر باراۋەرلىك، بۇ باراۋەرلىك بىزنىڭ ئاساسىي ئىدىيەمىزگە بۇ چۈشمەيدۇ بۇ نەرسە. شۇڭا ھەممىسىگە ئورتاق بىر شارائىت، ئورتاق بىر مەجبۇرىيەت، ئىمكان دۆلەت بولىدۇ دەپ قارايمەن. ئۇنداق بولسا سىز دېگەن ئاشۇ، مەسىلەن، شەرقىي تۈركىستاندىكى ئاشۇ تۆت نېمىسىگە ھازىر قارىساق، ئىسلامىيەت دېگەن نەرسىگە يەنە باشقا بىر نەرسىنى قوشۇش كېرەك، شۇنداق؟ ئۇ ھېلىقى بۇرۇنقى نېمىدە بار، بۇنى بۈگۈن ئالساق بولمايدۇ دېدىم. دېيىشىمنىڭ سەۋەبى، چۈنكى بۇنى ئەتراپتىكى رۇسلار بولسۇن، مەيلى ئامېرىكىلىقلار بولسۇن، مەيلى خىتايلار بولسۇن، مەيلى ھىندىستانلىقلار بولسۇن، بۇلار ھېچقايسى خالىمايدۇ بۇ نەرسىنى. بۇنىڭ مەۋجۇت بولۇشىغا. مەيلى پانتۈركىزم، پانئىسلامىزم نەرسىنى، بۇنى ھېچكىم يول قويمايدۇ، ھېچكىم يول بەرمەيدۇ. بۇنى نېمىدىن كۆرۈۋاتىمىز يىللاردىن بۇيان. ھېچقانداق بىر يەردە بۈگۈنكى كۈندە ئۇنداق تېئوكراتىك دۆلەتنىڭ قۇرۇلۇشىغا بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتى يول قويۇلمايدۇ. تۈركلۈك نېمىسىمۇ بۇنى رۇس ئەلۋەتتە خالىمايدۇ بۇ نەرسىنىچۇ. شۇڭا بىزنىڭ نەرسىسى مۇشۇ تۆت نەرسە ئاساس قىلىپ قۇرۇلسا ياخشى بولۇشى مۇمكىن. مەن بىر نەرسە قېتىپ قويسام بولامدۇ؟ سوئالنى. تامام. سوئالىڭىز بارمۇ؟ بىر نەرسىنى قېتىپ قوياي، چۈنكى مانى پۈتۈن دۇنيادىن كۆرۈۋاتىدۇ. مەسىلەن، ئىسلام دىنىدا پەيغەمبەر ئۇ سىستېمىنى قۇرۇپ بولغاندىن كېيىن، ئىسلام سىستېمىسىنى، پەيغەمبەردىن كېيىنلا خەلىپىلىككە ئۆزگەرگەن. خوش. خەلىپىلىكتىن كېيىنلا پادىشاھلىققا ئۆزگەرگەن. پەيغەمبەر ھەتتا ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن، بىزنىڭ مۇھەممەد پەيغەمبىرىمىز، مەندىن كېيىن خەلىپىلىكلەر بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن پادىشاھلىقلار بولىدۇ دېگەندە، دېمەك، ئىسلام ھەر زامان، ھەر دەۋردە، ھەر ماكاندا ئۆزىنىڭكى ئۇنىۋېرسال، يەنى دۇنياۋىلەشكەن بىر ئىسلام سىستېمىسىنى داۋاملىق ئۆزگەرتىپ ماڭغاندا، مەسىلەن. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن ئوسمانلىلارغا كەلگەندە، ئۇلارمۇ خىلاپەت قىلغان، خىلاپەت ۋە پادىشاھلىق بىرلەشكەن بىر ئىسلامىي سىستېما قۇرغاندا، ئەمدى بىزگە كەلدى. دېمەككى، ئىسلام سىستېمىسىنى شەرقىي تۈركىستاندا يەنە بىر ئۇنىۋېرسال، يەنى دۇنياۋىلەشكەن بىر ئىسلامىي چىقىش نۇقتىسى بولغان سىستېمىلارنى تۈزەلەيمىز. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا ھېچقانداق قىيىنچىلىق يۈز بەرمەيدۇ ئەسلىدە. يا، ئەلۋەتتە. يەنە ھەتتا سىزنىڭكى بىر ئېغىز گېپىڭىزدىكى بىز ئىسلام قىلساق بولمايدۇ دېگەن سۆزىڭىزگىمۇ مەن قارشى. ئىسلامىي، چۈنكى ئىسلام ھەر زامان داۋاملىق سىستېما ئالماشتۇرغان. مەن دېمەكچى بولغىنىم بۇ يەردىكى تېئوكراتىك دۆلەت، تېئوكراتىك دېگەن پەقەتلا بىر دىن پۈتۈن ھاكىمىيەتنى باشقۇرىدىغان بۇنداق بىر ھاكىمىيەت بۈگۈنكى كۈندە مەيلى زامان، ماكان، شارائىت، سىياسەت، ھېچقايسى جەھەتتىن، ھەتتا خىرىستىيان نېمىسىدىمۇ پەقەتلا خىرىستىيان ئىشلار قۇرىمەن دەيدىغان دۆلەتمۇ بۈگۈنكى كۈندە يەنە ھېچقانداق يەردە يول قويۇلمايدۇ، باشقۇرالمايدۇ. بۈگۈنكى دەۋردە باشقا بىر دۆلەت سىستېمىلىرى بار بۇ نەرسىدە. پەقەتلا ئىسلام دېمەكچى ئەمەس. ئەمما بىزنىڭ مىللەتنىڭ ئاساسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئاساسىي ئومۇرتقىسى ئىسلام دىنى بىلەن يۇغۇرۇلغان. كۆپىنچە ئاساسىي مىللەتلەر ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ. ئەمما بۇ نەرسىگە ھۆرمەت قىلىمىز. شۇنىڭ بىلەن باشقا خەلقلەرمۇ بار. بۇددىستقا، باشقا دىنغا، كوممۇنىستقا ئېتىقاد قىلىدىغان بولىدۇ. بۇلارغىمۇ ئورتاق بىر باراۋەرلىك بۇ نورمال بىر ئىش. نورمال. ئەمما ئاساسىي نېمە؟ مەسىلەن، ھازىر 1.5 مىڭ يىللىق چېركاۋ بار، مەسىلەن. خوش. ئىسلام دۆلەتلىرىدە، مىسىردا، قىبتىيلارنىڭ 7000 يىللىق تارىخى بار. قىبتىيلار ھازىرقى ئۆزىنىڭ دىنىنى ياشاپ كېلەيلىك. مىسىر پۈتۈنلەي ئىسلام قوبۇل قىلغان بىر دۆلەت. دېمەك، ئىسلام ئەزەلدىن باشقا دىننى ھېچبىر زامان چەتكە قاققان ئەمەس بۇ بىر. ھەم شەرقىي تۈركىستان دۆلىتى قۇرۇلغاندىمۇ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دەپ قۇرۇلغان بىلەن شەرقىي تۈركىستانغا خاس بولغان بىر دىنىي سىستېما قوللانغاندا، مەسىلەن، پۈتۈن نەرسىلىرىمىز قۇرئان ئايەتلىرى يا، مەسىلەن، بىزنىڭ سابىت تامۇرلام ئوغرىنىڭ قولىنى كېسىمىز ياكى مانا نېمە قىلىمىز دەپ مانداق شەكىلدىكى ئىسلام دۆلىتى قۇرغان ئەمەس، مەسىلەن. شۇڭا ئىسلامنىڭكى، ئىسلام دىنىنىڭكى دۆلەت قۇرۇشىمىزدا ھەر زامان پىكىرگە ئوچۇق، سىستېمىغا ئوچۇق، دېموكراتىيەگە ئوچۇق، بۈگۈنكى تەرەققىياتلارغا ئوچۇق بولغان ئومۇمىي دۇنيا سىستېمىنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئىسلامىي بىر نەرسە قوللىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دېگەن بۇ سۆزنى ئىشلەتمەسلىك كېرەك ياكى بۇنى قوللانماسلىق كېرەك دېيىشنىڭمۇ ھېچ ھاجىتى يوق. چۈنكى ئىسلامنىڭ مەنىسى نېمە؟ تىنچلىق. تىنچلىق يەنى. يەنى ئەسلىدە ئىسلام تېخى ئۆزىدىن باشقا نەرسىلەرنى تىنچ ئەمەس دەپ قارايدۇ. ئۆزىنى تىنچ دەپ قارايدۇ-دە، مەسىلەن. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بۇندىن كېيىنكى سۆزۈمگە كىردى. بۇندىن كېيىنكى، مەسىلەن، شەرقىي تۈركىستان دۆلىتى قۇرۇلۇپ قېلىپ قالسا، بۇلار ئويلىشىپ، زىيالىيلار، ئېلىتلار، دىنىي ئادەملەر، سىلەردەك زىيالىيلار قوشۇنى، ئالىملار بىر يەرگە كېلىپ، شەرقىي تۈركىستاندىكى بىر ئىسلام بىلەن ئالاقىدار بولغان بىر سىستېمىنى قۇرۇپ چىقىدۇ. خۇددى ئىسلام دىنى پۈتۈنلەي خەلىپىلىكتىن كېيىن پادىشاھلىق، پادىشاھلىقتىن كېيىن ئوسمانلىمۇ ئوسمانلىغا خاس ئىسلامىي شەرىئەت قوللانغان. ئۇندىن كېيىن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستانغا خاس ئىسلامىي دۆلەت سىستېما قوللانغان. ئەمدى بىز كەلگەندە بىزمۇ شۇنداق سىستېما قوللانساق بولامدىكى دەيمەن. سۆزۈم تۈگىدى. چۈنكى مىللەتنىڭ ئاساسىي ئومۇرتقىسى تۈركلۈك بۇ يەردە. مىللەتنىڭ ئاساسىي نېمىسى، دىنى بۇ يەردە ئاساسىي ئىسلامىي بولىدۇ ئەلۋەتتە. چۈنكى مىللەتنىڭ كۆپىنچىسى بۇ يەردە شەرقىي تۈركىستان مىللىتى، مېنىڭ دېگىنىم يالغۇز ئۇيغۇر مىللىتى ئەمەس. ئاساسىي نېمىسى، بۇلارنىڭ كۆپىنچە ئېتىقاد قىلغان ئىسلام دىنى. كۆپىنچە بۇلارنىڭ كىملىكىدە تۈركلۈك كىملىكى بار. ئەمما بۇ نەرسە دۆلەتنىڭكى ئاساسىي مەركىزىي مەپكۇرەسى بولغان ھالەتتە تېشىغا چىقىش، بىزنىڭكى دۆلەت قۇرۇشتىن بۇرۇنقى باشقا دۆلەتلەرنىڭ دىققىتىنى چېكىش، باشقا دۆلەتلەرنىڭكى بۇنىڭغا يول بەرمەسلىك ئىشىكلىرىنى ئاچىدۇ بۇ نەرسە. بۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنى بىز ئالدىغا سۈرۈش تازا توغرا ئەمەس. ئەمدى چۈشىنىشلىك بولدى. ئەمما بىزنىڭ مۇشۇ باراۋەرلىك، تىنچلىق، ئادالەت، بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئىسلامنىڭ نېمىسىدە كەلگەن ئەسلى نېمىدە بار مەسىلەنچۇ. دېمەك، بۇ يەردە نامنى ئېلىش مۇھىممۇ ياكى بولمىسا بۇ يەردىكى توغرا بولغان پىكىر، توغرا بولغان ئىدېئولوگىيەنى ئىشلىتىپ، خەلقنى ياشىتىپ، گۈللەندۈرۈپ، دۇنياغا بىر تىنچلىق بولغان بىر دۆلەتنى نېمە قىلىش مۇھىم؟ بۇ يەردە تارازىغا سېلىشقا توغرا كېلىدۇ. شۇڭا بىزنىڭ مىللەتتە، بىزنىڭ بۈگۈنكى خەلقتە تاشقى كۆرۈنۈشكە ئەھمىيەت بېرىشىمىز ناھايىتى يۇقىرى، ئەمما تاشقى كۆرۈنۈشنىڭ ئارقىدا ئىچىدە بۇنىڭ نېمە بار؟ بۇنىڭ نامى، مەسىلەن، خىلاپەت بولۇپ قالسا ياكى بولمىسا بىر نەرسە بولۇپ قالسىلامكى، بۇ شۇنداق گۈزەلمۇ؟ بۇنىڭ تېشىغا قارىماي، ئىچىدە قىلىدىغان ئەمەلىي نېمىسىگە قاراش كېرەك. شۇڭا ھېلىقى خەلقىمىز بۇنى بىر ئايدىڭلاشقا توغرا كېلىدۇ بۇ نەرسىدىچۇ. چۈشىنىشلىك بولدى. ما شەكىلدە ئوچۇقلاپ قويغىنىڭىز ياخشى بولدى. بولمىسا ئىسلامدىن قورققاندەك بىر كەيپىيات شەكىللىنىپ قالىدۇ. ئەمما نېمە، مەن شۇ بۇنىڭغا قوشۇلىمەن، شۇ ھېلىقى سىز دېگەندەك، سىز بايام دېگەندەك، مەسىلەن، تۆت نەرسىنى، مەسىلەن، ئايرىم-ئايرىم قىلىپ سۆزلەپ چۈشەندۈرسەك، ئاشۇ يەردە بىر خىل ئاشۇنداق تەجەللى ئۇستاز دېگەندەك، ئەسلا بىر، سەل، مەن شۇ يەر، مېنىڭ شۇ نەرسەم مەندىن چىقىپچۇ. مەن چۈشەنمىدىم. ئۇنداق بولسا بۇ ئىسلام، ئىسلام دەيمىز، ئۇنىڭدىن بىز تانامايمىزچۇ. بۇ رەسمىي ئۆزىمىزنىڭ قېنىمىزدىن تانغان بولۇپ قالىمىز. لېكىن سىز دېگەندەك ئاشۇ ھېلىقى ئادالەت، باراۋەرلىك، ئاشۇ تىنچلىق، ئاشۇنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە ئىسلامدا بار. توغرا، توغرا. ئاندىن ھازىر سىز دېگەندەك، ھەي، بۇ ئىسلام دېگەن بۇ نېمىدە، ئارقا سەپتە داۋاملىق بۇ نەگە بارساق بىزلەر ئالدىدا باشقىلارغا كۆرسىتىدىغان، باشقىلارغا دەيدىغان ما ئۈچ نۇقتا بار. ئاشۇ ئۈچ نۇقتىنى بىر كۆزنەك قىلىپ تۇرۇپ، باشقىلار بىلەن پىكىر ئالماشتۇرغان، باشقىلار بىلەن سۆزلەشكەن دېيىش كېرەك دېگەن ما خىل بىر خىل تاكتىكا. دەل توغرا. نېمىمۇ شۇنى دېدى. دەل توغرا. ئىسىم باشقا بولسىمۇ، نورمال سىستېمىنىڭ ئىچىدە ئۇ ئىسلامنى قوللىنىپ كېتىۋەرسەك بولدى. ياق، ئۇنىڭ تۈركلۈك ئىسلامىيەت كىملىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى نېمىسىدىن ھېچقاچان ئايرىلالمايدۇ. مەيلى خىتاي بىزنى، بىز بۇ دۇنيادىن يوقاپ كەتكۈچە، شەرقىي تۈركىستان خەلقى ئومۇمىي، پۈتۈن مۇشۇ 13 مىللەت يوقاپ كەتسە، ئۇ چاغ يوقاپ كېتىشى مۇمكىن بىزدىن. ئەمما مۇشۇ مىللەت، شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستان خەلقى مەۋجۇت بولغان ھالەتتە ئىسلامىي كىملىك، تۈركلۈك كىملىكى بۇ ھەرگىز يوقالمايدۇ. بۇ بىزنىڭ بىر پارچىمىز، بىزنىڭ بىر جىسمىمىزنىڭ بىر قىسمى. شۇڭا بۇنى ھېلىقى قېرىنداشلار ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق. رەھمەت. كىمگە بولدى؟ ئاۋازىم يوغاندى دەۋەرسەم بولىدۇ. مېنىڭچە ھازىر دەپ ئۆتۈلگەن مەسىلە ئەمدى ئامېرىكىنىڭكى 1776-يىلى، بۇ ناھايىتى ھېلىقى كەسكىن تارتىشىلغان مەسىلە بۇ. Making of a Nation دەپ بىر كىتابتا يېزىلىدۇ بۇچۇ. ئەمدى بۇنى ئامېرىكا religious freedom دەپ ئەمدى ئايرىم مۇشۇنداق قىلغان بۇ ئۇقۇم بىلەن. ئۇنى Christianity بولسۇن، Anglican Church بىلەن ھېلىقى پروتېستانلارنىڭكى بىر-بىرسى بىلەن بولغان جىق توقۇنۇش ۋە ئالاقىدار مېيفلاۋېردىكى خەقنىڭكى كېلىشى ئامېرىكا. چۈنكى ئامېرىكا يېڭى بۇ دۇنياغا بېرىشتىكى مەقسەتمۇ ئۆزىنىڭكى ئەڭ باشتىكى مەقسەت ئۆزىنىڭكى religious freedom ئۈچۈن ئەمدى. لېكىن بىز ئەلۋەتتە مۇسۇلمان بىر دۆلەت، مۇسۇلمان بىر مىللەت بولۇشىمىز بىلەن ئۇنى مۇسۇلمان دېگەن بۇ، ئىسلام دېگەن بۇ بىر كەلىمىدىن ئىپادە قىلساق بولىدۇ. لېكىن religious freedom دە ئۇنى زاتەن ئىسلامىيەتتە باشقا دىندىكىلەرگە زۇلۇم يوق. ئىسلامىيەت ئىشەنمىگەنلەرگە دەۋەت، ئىشەنگەنلەرگە مەجبۇرىيەت. ئىسلامىي بىر خىلاپەتتىمۇ باشقا دىنلارنىڭكى چېركاۋ بولسۇن ياكى ھەر قانداق مابەتلەرنىڭ ھەممىسى قوغدىلىدۇ. ئوپمۇئوخشاش خەلىپە بىلەن بىرلىكتە سوتلىنىدۇ جىنايەتچىلەر. ئىسلام تارىخىدا بولغان بۇ. ھەزرىتى ئەلى بىلەن بولسۇن ياكى سۇلتان مۇھەممەد فاتىھ بىلەن بولسۇن، بۇ ئىسلامىيەتنىڭ تارىخىدا بار بۇ نەرسە. شۇنداق بولغاندىكىن بۇنى فرىدومنىڭكى، مەسىلەن، سىز ئوتتۇرىغا قويغان شۇ بىر نەچچە نۇقتىنىڭ ئىچىدە بۇ رېلىجىس فرىدومنىڭكى يېرى قاسىنىڭ ئىچىگە چۈشىدۇ، مەسىلەن. بۇنى خەلقئاراغا، مەسىلەن، كۆرسەتكەن چاغدا، مېنىڭچە، بۇنى ئامېرىكا ناھايىتى ئوچۇق، مەسىلەن، ئۆزىنىڭكى پرېزىدېنت، مەسىلەن، نېمىگە چىققان چاغدا، ۋەزىپىگە ئولتۇرغان چاغدا، بايبىلغا قول بېسىپ، نېمە قىلىشى، مەسىلەن، قەسەم قىلىشنىڭ ھەممىسى ناھايىتى تىپىك بىر دىنىي ئامىل ئەمدى بۇ. دىنىي فاكتورلار. لېكىن بۇنى ئەمدى ئۇلار كرىستىيانىتى دېمەي تۇرۇپ، مەسىلەن، ھەل قىلغان بۇنى. ئۇيغۇرلارمۇ بۇنى، مېنىڭچە، كۆپىنچىلىرىمىز قوبۇل قىلىمىز. مەسىلەن، مەن بەش ۋاق ناماز قىلىدىغان بىرسى. ئەمما قوبۇل قىلماي ئەمەس. چۈنكى ئىسلامىيەتتە بۇ پۈتۈن سىز دەپ ئۆتكەن بۇ تۆت-بەش ئامىلنىڭ ھەممىسى تولۇق بۇنىڭغا كاپالەت قىلىنغان. مەن ئىشىنىمەن. پەقەت ئىسلامىيەتكە بولغان خاتا كۆز قاراش، يەنى ئىسلام نامىدىن قىلىنغان زۇلۇملار ئىسلامىيەتنى بىزگە خاتا كۆرسەتكەن. چۈنكى مېنىمۇ ئىسلامىيەتنى ئوقۇشقا، بىلىشكە ئۈندىگەن مەسىلە شۇ. چۈنكى ئىسلامىيەت ھەقىقەتەن مۇشۇنداق بىر دىنمۇ دېگەن چاغدا، ئۇنىڭكى ماھىيىتىگە قارىسىڭىز، ئۇ بىزگە كۆرۈنگەندەك ئەمەس. شۇڭا بۇ جەھەتتە مېنىڭ ئىسلامىيەتكە بولغان ھېلىقى ئىشەنچىم، مېنى ھېچقاچان بۇ ئىسلامىيەت كەلىمىسىنى قويماي تۇرۇپمۇ، ئىسلامىيەتنىڭكى ئۇيغۇرلارنىڭكى مىللىي كىملىكىنىڭ ئىچىدىكى قىيامەتكە قەدەر داۋام قىلىدىغانلىقىغا مەن ھېچقانداق شۈبھە قىلمايمەن. ھە. شۇڭا مادەم بىز ئۇنىڭ ھەق ئىكەنلىكىگە ئىشىنىمىز، ئۇ كەلىمىنى ئوتتۇرىغا قويماي تۇرۇپمۇ ئىسلامىيەتنى، بىز ئۇنى ياشىتالايدىغانلىقىغا ئىشىنىش لازىم بىز. ھەتتاكى 10 دىننى ئوتتۇرىغا قويسا، ئىسلامىيەتنىڭ ئەڭ ئارقىسىدا ھەق بولۇپ چىقىدىغىنىغا مەن ئىشىنىمەن. پۈتۈن دۇنيادا ھازىر ئىسلامىيەتكە قارشى تۇرغان شۇنچە پروپاگاندا رەغمەن ئەمدى ئىسلامىيەت يەنە ئەڭ تېز تەرەققىي قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئىسلامىيەتنى دەلىللىرى بىلەن، ئىسپاتى بىلەن، يەنى مەزمۇنى بىلەن تەتقىق قىلسىڭىز، ھەقىقەتەن ھەق ئىكەنلىكىنى بايقايسىز، مېنىڭچە ئەمدى. بايقىمىغانلارغىمۇ، ئۇلارغا ئىشتىراك قىلمىسىمۇ، نېمە قىلمايدۇ ئەمدى. ھۇجۇم قىلمايدۇ. ئىسلامىيەت، ئىسلامنىڭ شەرىئىتى بۇنى قوللايدۇ چۈنكى. مۇنداق بىر ئەركىنلىكنىڭ نېمىسىگە كەلسەك، مۇنداق بىر نەرسە بار. رۇسسو دەپ بىر تەتقىقاتچى، نېمىچى بار، پەلسەپىچى. بۇ ئادەم ئەركىنلىك نېمىسىدە بەك ئەڭ يۇقىرى نېمىدە تەتقىقات بۇ ئادەمچۇ. بۇ ئادەم ئەركىنلىكنى دەيدۇ، ھېچقانداق بىر شەخسىي ئەركىنلىك، ھېچقانداق بىر شەخسىي ئەركىنلىك، كوللېكتىپ ئەركىنلىك پۈتۈن بولۇپ ۋۇجۇدقا چىقمىغۇچىلىك ھېچقانداق بىر شەخسىي ئەركىنلىك تولۇق ئەركىن بولمايدۇ دەيدۇ. شەرقىي تۈركىستاننىڭ نېمىسىمۇ شۇكى، شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان دۆلىتى ئومۇمىي بىر كوللېكتىپ ئەركىنلىككە ئېرىشمەي تۇرۇپ، كوللېكتىپ ھۆررىيەتكە ئېرىشمەي تۇرۇپ، ھېچقانداق بىر شەخسىي دۇنيانىڭ نەدە بولسۇن، قانچىلىك ئەركىنلىككە ئېرىشسە، ئۇ مۇستەقىل بولمايدۇ. دېمەك، بۇ يەردە شەرقىي تۈركىستان مۇستەقىل بولماي تۇرۇپ، ھېچكىم تولۇق بۇ ئەركىنلىكلەردىن نېمە ئالالمايدۇچۇ. شۇ ما نەرسىنى ھەممىمىز كاللىمىزغا تولۇق ئورنىتىشىمىز كېرەك. مېنىڭ توشتىغۇ ۋاقتىم؟ توشتى، توشتى. تامام. 5 مىنۇت تەنەپپۇس. 5 مىنۇت. 5 مىنۇت. 5 مىنۇت قىلايلى. تامام، ئۇندا 5 مىنۇت تەنەپپۇس. سەن تۇتۇپ قالدىڭ مۇنداق. 12. ھازىر 52. نەق 12دە باشلايمىز. ئۇنى تېخى ئورۇنلاپ مەن سورىشىم لازىم. مەن ئەكىرىمەن. Do you want to write it now during the break, or are you going تېزلا توختاپ. شۇنى چۈشەنمەي. I feel like ئىسرائىلگە ئوتتۇرا قويسا، قايناتسا، مۇقابىل ئەمەس. ئەڭ ئاخىرقى پائالىيەت بارمۇ؟ ئاشۇنداق ئىسرائىلىيە